أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ والضحى والليل إذا سجى۔ ما ودعك ربك وما قلى۔ وللآخرة خير لك من الأولى۔ ولسوف يعطيك ربك فترضى۔ ألم يجدك يتيما فآوى۔ ووجدك ضالا فهدى۔ ووجدك عائلا فأغنى۔ فأما اليتيم فلا تقهر۔ وأما السائل فلا تنهر۔ وأما بنعمة ربك فحدث۔ بس واجہاں، اللہ ءِ احسان ءَ، اللہ ءِ کرم ءَ کہ اللہ پاک ءَ یک روچے آئی ءَ معذوری ڈے نام ءَ آ مرچیگیں روچ ءَ مشہور ءَ کہ 3 تاریخ ءَ ماہ 12 ءَ، اے معذوری ڈے ڈسٹرکٹانی توکا بھی منائینگ بیگیں تاکہ معذوراں تسلی بہ بی کہ ما تنہا نہ ایں، ما یعنی کہ بے ہمت نہ ایں۔ او اے روچ تحصیلانی توکا بھی منائینگ بیگیں تاکہ معذوراں اے احساس بہ بی کہ واقعی مارا اللہ پاکا یک ہمت و یک طاقتے، یک قوتے اللہ پاکا واقعی وتی نعمت ءِ صورت ءَ بخشتا، ما اے ہمت ءَ وتیگا مہارینیں۔ اے یک جہدے، یک کوششے تاکہ معذورانی دیمروی واسطہ بیگے تاکہ معذور وتی ہما حقیقی منزل ءَ دنیا اور دنیا ءَ بھی سر بباں۔ آخرت ءَ ادا محنت بکناں، ہمے مز دومی معذور کہ نسلی کایاں آیانی واسطہ بھی یک راہے، یعنی کہ پچ بہ بیت تاکہ آیاں بھی راہ برسی۔ اے یک روشنیں راہے، محنت ءِ صورتا بیگ ءَ تاکہ معذور وتی ہمے منزلا سر بباں، معذورانی حق و حقوق یعنی کہ برسیت۔ معذور اے مئے مرچی واجہ شمارا معلوم ہے کہ مرچی پورائیں عالمی دنیا ءَ 3 دسمبر معذور ڈے روچیں، مرچی معذورانی روچیں کہ 3 دسمبر ءَ معذور وتی وشیاں، وتی خوشیاں بیان بکناں تو دیما بیاین تو معذورانی چی چی مسائل و مشکلاتاں آ وتیگاں بگوشاں۔ و مرچیگیں روچ درگتا پوریں دنیا ءِ توکا عالمی سطح ءَ معذور ڈے منائینگ بی، معذور روچ۔ نی اے روچ ءِ درگتا ہمشے ما مند ءَ مرچی آفیسا نشتگیں معذورانیگا اور پی اے بی ءِ سنگت مئے اتکگاں، مئے اسپیشل پرسن کہ ہرچی ہستاں اتکگاں۔ مرچی ما ہمشیں وتی معذور ڈے ءَ ادا وتی تحت ءَ منائینگا ایں۔ تاکہ اے روچ یادگاریں روچے، اے گار مہ بی و اے روچ منائینگ بہ بی ہر وقت۔ مئے دزبندی کہ معذورانی کارو ہر وقت انچو بہ بی، وقت تربتا رواں، اشانی کارڈاں بنائینے، اشانی کارڈاں مدارے، ہرچ کارڈ شم کرا کہتے ہیں، افسران کرا کہتے ہیں، باید آئیں کارڈاں بنائینا۔ و ہنی اے مرچیگیں روچ پوریں دنیا بنان بیگیں، ما وتیگا بنان، مرچی مئے ساتھی ماتی کم ما نیاتکگاں، بلے ما ہمشیں وتیگا بنائینگیں۔ فضل کرم ءِ شکریہ، انور جمال ءَ ماشاءاللہ اے بلاہیں محنتے کتا، اے بلاہیں سعادتے زرتا، اے بلاہیں قربانی کہ داتا، ماشاءاللہ اللہ پاک اشی قربانیاں بھی اللہ پاک ضائع مکنت۔ اللہ پاک ہمیں مردمان ہر کسی کہ گوں ما شامل بیتیں، گوں ہمیں سعادتا اللہ پاک مارا پش مگیجی، ہمیں سعادت گوں ما بچلیں۔ اے چیا اے بلاہیں خوشی ءِ گپے، مرچی معذور کیا پجارتگاں، اے کجام نیمگا شتگاں، کجام نیمگا کسا زانتگاں۔ اے مرچی ہمے معذوری ءِ سعادت ہمے انور جمال ءَ ماشاءاللہ اے نیمگا سر کتا و ماشاءاللہ پوری کنڈ کنڈا ہوں انشاءاللہ۔ یا مرچی دوئیں، مرچی دو مسمج، اگر با مرچی سئیں، سئے مسمج، اے مرچی دو، سئے پدا باندا چی بیتے، چار بائیں، پوشی پنچ بیں، بلے ہمے سعادت الحمدللہ پوری دنیا ءِ توکا شنگ بیتے۔ ایشانی مزے کارے کسے کنتیں گوں، ہمیشانی مزاں گوں، ہمے مردم بھی شریکاں گوں۔ اگاں مردمے کسے کارے، نیکیں کارے کن، اگر بد کن، نیک کن، برار خود کن، اگر نیکی کنگے، نیکی سعادت دنیا یا تک آخرتا، آئی تک آئی نیکی، او انشاءاللہ ضائع نہ بیتے، انشاءاللہ ہاں گار نہ بیتے، دنیا گار نہ بی، آخرتا گار نہ بی۔ اگر کسی کہ نیکیان گوما وتا شامل کت کنتے، ہمیں معذورانی گوما کجام یک کاری بی بی، کجام یک کاروباری بی بی، کجام یک او سعادت پنڈی بی بی، کجام یک نیمگی بکنتے، آ نیمگے پنڈا گڑا انشاءاللہ آ نیمگا اللہ تبارک تعالی شی چی کنتے، حاصل کنتے، او دنیا و آخرتا اللہ پاک آئی کامیاب کنتے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ایشی وجہ حافظ جلال آبادی کہ وتی گپی جتنتے، دیر آید درست آید کہ ہر کارے کم کم ءَ چی بی۔ اوشی ما گوشاں کہ ما معذور ایں، ما معذور ایں، کمزور نہ ایں، نزیک منزل نوں مئے دور نہ ایں۔ بے شک۔ او اگاں ما بے دست و ما بے پاد ایں، اور ما اگاں چماں چی نزور و معذور ایں، ہر سکی و وشیاں۔